واجہ پسند، شفیع محمد بیتا دبئیا، اشی سیاد وارث دروجا وطنیاں، اشا بڈ و بہر بیتا چہ دبئیا سامان، موبائل، سینٹ، صابون، ترا بھی سادا کہ موبائل گوں برو کمو بچاری دلی بھی وش بھی، و کمو موبائل کو رازا ڈنا کن بگو من گوشتا تی حالا گرا منا سادا کہ گوں بیتا بگندے تا ٹچ موبائل بدا۔ بسم اللہ کن برو نیمگے باریں۔ چون ہے؟ سیٹ ہے برابر ہے۔ واجہ شفیع محمد لوگ بڑے بیٹھکا ہے؟ آؤ بیٹھکا ہے۔ آؤ۔ نیلا مارا سینٹ و صابون برسی۔ ہو گو آئے ہر روز۔ ہاں، اڑے، ما شریں ٹیم بیا بلے اتکاں، تو زانے، اور مردی پن نہ کتگاں۔ واڑے دبئی، بھائی۔ آؤ، بھائی، بڈو بار بیتا کہ سیاد مردم در وطنیاں۔ بچا، اے من دستخط کتا، برابر ہے، برو بینک میں زر رکاں کش بیا۔ ہاں، بیاری۔ جو۔ بچا، بلے واجہ مردم تی چارگا بازیں نے پیدا گے، میں سینٹ و صابون نہ پدا مایا مدے گوں۔ تو پریشان مبی، ہی سینٹ صابون۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شفیع محمد جوڑ ئے؟ واجہ پسند تو وش ئے؟ شکر اللہ، طبیعت وش ئے، سفر خیر بیتا؟ الحمدللہ، تو جوڑ بیتگے؟ شکر ہے، اللہ ترا جوڑ بکن۔ سیاد مردم وش تا؟ درو، درو وش تا۔ گپا ہمے ٹیم با سرش گونڈکی موبائل ہے۔ من گوشتا تی ما حالا گراں۔ او۔ بلے تو زانے منی گونڈکی موبائل سادہ ئے بیتا۔ ہاں، شر، شر۔ اے زانے ما پیسرا مئے درو سادہ بیتگا، نوں ما کمو ترقی کتا، ٹچ زرتا۔ اے چیز مشکل نہ، اے چیز دلا تپرکا مکن۔ اودا وا ما گٹ بیتگا۔ ہاں، تو بس تو ناراض مہ بے کہ منی حالی نہ گتا۔ نہ، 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 نوں ما ہمدا آیاں، ہمدا بیا منی چارگا وا۔ آؤ، شر، شر۔ واجہ پسند، آؤ۔ تو دلا تپرکا مکن، سینٹ صابون مردما برتاں تو پیسرا نیاتکے۔ آؤ۔ بلے تئی واسطہ منا کمو چیزے گوں۔ آؤ۔ پدا بھی دبئی نامی برے بے اچ نہ کن، یا چیزے منا بدن دبئی چیزے۔ اشاں بر گوں کمو مشکی گولیاں پتو آورتاں گوں۔ شر، شر۔ ما اشکتا مشک ملکا سک بازے، ما کمو گپڑی آؤ گوں۔ آؤ، شر۔ شر؟ تو اجازت ہے گڑا۔ شر، منی کی کاری چیزی بھی ما ہمدا آیاں۔ شر، شر۔ ایچو گنج توکا پیتی و سامانی ہمیچو زیادہ بیتگا، ہر کتی نکتگا۔ ما گو بلکہ منا موبائل دا مشکی گولی چم بر گو۔